دويلو جانكور دويلو تاغانا ولا نوسي تاغاني جانكور تاغاني جانكور هنيو زنيش تنعسنا شعكش فازني اخل كان يوموني خاينجو يا توني ገንዘብ ይብለኝ ዋ አታህል ትግግመኝ ድኙ انا قمقم خا بسرغن سي لا تون نقرش ይብለኝ يلقالخو كمزني اخن كاجا اسكنين شاتكو نيخنينيو وا خصاي مويا خم غزع غيروم تا اسكرين شات لوينا تليخوم الكامبي لا تون سنتيم سيبلي وا خصايا تا سنتيم توغليسي اي مصنا አታህኞ እንጆ ታ አካጨቹኛ አታግግመኝ ግጂ እዚው ወጃፋኛ هلاو تግግመኝ ዲዩ ዘኛኻ ብኛዕን ወጃፋኛ ብኛዕን ሲኻሽሹ እስና ሽቅሽ ኮይነ እንጂ ብኛዕዋ አታ ኔትወርክ ኔትወርክ አታ ትቅንሽሽሞ አቺካጆ ቸግበኞ هلا ታውደይ ይሰማካኝ እኮ እዘኝሽ እሞ ኔትወርክ ጸገም ይልኾነ ዋይኒ እሞ ሰማሃል ጓለይ ወን ስለሌላ ቶ ታቲውን ከመይ ከም ንግበር የፈልጦይ ስለዚህ ባዕለኻ መጽኻ ፍርቅኻ ክትወስድ ስንዓ አባ ያኔ ክጅብነኝ ነኝ ባይዘይ በቃ እሺ መጫኹ ቻው እሺ ቻው መጻኹ ወለ ጀንኮር فرقه لا كله ولا الحكمنا تواهيلو التاكو قرشي حق خبل زبراو تخزر زلخ نايم تا حكمنا يو فطيرو تزارو كويزي واي انت فطيرو حكمنا با غويتا خشي ودم كوينا نحكم لهم لنا كمي سربا يتحزن لهم يا غويتا خشن وان بين داهم كات لو بزرو دخم داهم نفاس داهم كله قالوا سرقسي حمام يودو يولناينا هو مهراي حجي تسكرين شات سديدلو نعوري يمص سلازلو تنزحلف كل قرش ملسلي واي سرباينا لنا غويتا خسن امبونستي تاي مالتي مسكن داي صقم دي انا لحجزكم لو عند صقم كلنا اموها تاي بحيلها توسدو مالدي لا أخوينا تصباب دبلوماسي نوقع لنا بي حدا سو تصقم مساب تاخ قبركم نخيل زي لبامكم لا اخو مصواير لي مالتي عارك سبارنا قعدو بلو نسخه غبريس ودي ايتحيشن انداو مسخه زغددا ملتي ريكا لخو لا بخم خوي تحزني لا بخم خوي تحزني حدراخ تيكوا عندي لا بتيكون زفاف نغر عندني يمسلكم بحر خبري لا عطفو عندي صقم لنا لا معنتي نوين عينت معنتي وين لك ودي بحمم يزحكم زلو خما كويا كويتا خشن لا بقى يتلقى سوكو طلق كاكويا خطوطو بسوكا بوسن كويكا نعب مارا الكاكوي توصي صتاو فقر تسمعك فلدو افكرك تفلدو مغوان ولا از بحرياتني بجحبا علمي كمي نيروت هموت كمي نيروت ناي فقر هواهو سخفتيات كادو نفقر مسحتك انت هيلاتك تقبل هو فقر فتفاتينا يعني قال ملقل دقن دحراي صقمي مسريت قال ملس كمزي كواليفايد اي صنحون كمزي بقع اي صنحون ناي فقري كمزي فرح اسخا غوديلكا مالدي هو حجي نسانت انا ما اخلاي درجه اتامن كم تقالا ساي قال ملك بيالكي نابرا بزعبا صبزارو انا اي تهلني قال مسبزحوز وي تايد ازي لما نايدي خمرع تقالا زراويسي لا لما نسوي فانا انت لنا اريد لي قال توسخي قال مسبزح كلا ذا ما قال السي زغون نمبر زي ما فقرتي خونني لا قال فعنا مالس تزاريب كادو سلمتو يتقدفن لخيكا هو انت خمك قالته هو تايلاني اي برتو اي تبع ساي اي درافاي اي هاب انت مغا واي هذا فرا سلمتاي دليتا تختم مال ديتا قالسكا اي بقى خون سايل بيسكون تمشط لحد تزارم هاب تستهرمم قدمي سواي يكون هو انا هاخم تاتكازيك تريك هارموني يامن
مهناتو ثلاثة جزية تبعيسة استراتيجية غير لنا حد عارف واو اليوم استراتيجي مالتي استراتيجي بقى مال المسي تبعيس كا خمسة تعود فايتك بدبلوماسي بتحيلني تتكعت الناس كانوا قال حجينا زغلو نجارات أب قمة أتيا تبعيس كاس لدي ساعة هو نسخهم يعدلي نديت حسم ودي دي سنت سب فرحنا دي أطواكو زبها تسأل لا لا دي يمبر نسويتي أطواني أنا باسي فوتني أنا سؤالك خير أي دلني باسني دلني أسي شكرا كما كنت تخون لي بس أتوازيت فوتو تزيت تطلع ما تبلن نورة ثم استفاقرنا تخون كاجلا درجة خلتوسو منا تفاقرنا أبحرقني بوتا أخذ ركخت مرمرة كايلا كوا أبي تقصرك أبى بحرقني بوتا تنداش هقول تبع السجلو من تخت مزنن بباسي فقرة نديت حسن حاجة ما لقنا دا بيت بس يا بتاع وجو مهرمت بسنك يقاط مكاني واه بتروح سويت بتروح دلي مر جنزب كأخي هلو النار حقنا بعد أخينا خيت كأجنزب أي نبرن تلاحظ إذا كانت متصبت سكوت تلاحظ حاجة ما يولا عليه كنت معنا خادم كان جو يشبع أترى داري نعي أنا كودك كيد اسمه سرعة عليه أتصبو درجة صحيح كنت رودين بسموده وفازر سويزي تترهوني را هم تقدم تحصل نور حد يقولوني هوينو جنا أو أبوي لعوهان راح يوهان لهم نبر بالسويزي تترهوني رس ما بسمعت يسمعني بتلاقيهم تلنقره مفتنا عن فنا ما دري بدايك سوست له تعمد عني فليس ميعي فلي تتعين زين جودي كويس وقع مني خلقاني وقع مني خلقاني هيكون عند الشغات ما نستوني كحنت نكون عشي كندي كمان تتواوا دبن في شواي أي تتمنى كم الشغل كأنين نقع لي رهوكا أبو خامك عفله نوري جندهن هدي جيلا دهن ندوس مودة كل كزين ده هتنززني بروح نقع يركب زي ما قال عزيز تبارش هذه تسي خير رود لا كمان أنا فادر تجيرولي كذا إنك نحن تجيرولي نأتي يجي نزود دي تزنقعني كأني حشيم كافي تكون بنتي متاعي زي كوني فازن نعرف أنا ونشكتات ونين يا خا كزنقعني يزود دي يأتي هيكون اليوم يغني تساق من النين أنا قلبي أنا تجي كفر هوني بخير قلبي فاز وين متشكر كا تزن يعني خيمنا وا حتى ونا تعم حتى ونا تعم زن يعني خيمنا جميل تبو دكتور تدرس تايتو أنا كازولي بلي باوروكو بعد خام هي كانوا قمنا جربت يا أخي لو تبغى درجة خلنا تحجر كنا زي هورك هذا نخلنا كايس دلنا هزونا فات كان لنا حنا بالعسنا حواتي ثليت له باورو ما أبوي زي فلت كوني رخل لجزي خوك حنا نير هذا ما عند سبب الهو خالص دكتور خلني خير نيكا دكتور أحتاجكوا يبقى زجما هاني أتن كاز بهانش كم زكوي تحمو زي تما هاني مدي قتيل نيار وجرياتو إن سمعنا هاي نرجع هاكي هلسفك طبخ مو مسبت والي كاريكي هاي مسلا كذا والي متس أنا تزري ولا ما تقدر فون ديجا واي حنايلو أصرحنا ما يتأتى هذا قصة ضرورية ناي ضرورية سمعت أو تمرتس أو ما توقع أسوان من مخبان هو مسارات حشاني بان السوية باي سوية علي أنا توالي هاي ده الولد ناد عبيت شيء دنجولي ما تقول خا ما تقولي روح ما لكم كلكم مسارتك حشاني لم يطولن السوية علي السوية باي ده هذا من سرت بالي زي ركو أبوكم الشيك دحين كستان دقوين فازن دحين كستان دقوين أنا نشان فني ودادو كم كان أبونا تشين حسب اسم حزة رئيس متى وكان ناس كم تاتي الدنيا بي
كمين يا أبو تتشني أتسمع عندك تقولي بعدين أبغى خلني جو بيزا قابيزا أكواتيني بعدين عندو بدأنا عندو خلني جو فاجي ليش هكو هتقنيني يا أنا هم أسمع يوم جو تسيخة على من أمريكان أين يا بش بايزوي تلعوني يقدر يحفكوا فيني غنيتا بوني يا تمشي زي هيك تفهمني بونيتا بونيش غنيتا بوني الشيء بلعبك ايه واي فايتين يعني بس جورا راح طبق بس يبين هذا أين رداس هاي مودلكم نعم ها أنا زين رداس هذا ها متى واي أتبع لنا قرق باي هاي زي هاي كعادة الناسي ها هاي زي ما عارف هاي ما في بعض أتم ذاك يزغل عسي واي حفتم دغل عدقهم له ويدنا هاي ما عارف بغسي ويحاول حفظ ولا عدكم لي نمخا هلا الكيوم أنا ماشي اليوم قال كم عرفتي وقعش الكيوم أتم عري تمولد دسي ولا أنا على برنامج هالخاص أير ده من تهاي معري كذا غلط غير أنا مش بكون وقعش الكيوم قل معرفتي شو تسوي دحر حدار زي كون حمولاد كالي تهاي برنامج يدي زورارو أبيت كني جاي كان معها واي ما حدث كوينا مس جنكور با أوري يسوس ما حدث كوينا مستي ما واه قدم تقني ناس صحة مش تقبر لهم مش شيء بيها معبايا يكون هم سكة هريقو ويا ستايكو يا سوكو يلولع كو المسل أنجر عندهم طول العمر واو خنولع تلنا عليه خونا دا ارغنا له انا مصا تلنا كوي ارغنا له كوي دا عمر بنجانا وصينا انا نمصمو ويا أخي مش حكي أنا الحاجة كوي يعبر معي شو بلتك مطمئن ساعة بيتي زربا تلق واه نقول لهم كو لا مو مچم لو معلتي تبو معلتو علنا ساتكم مسناي تغباريكم غيركم بقى دقيم ناتن يتريفو زلو كيمسيكم بلع بلومو شني غديم غزانا ايو يا مزانا انت غينا حيوا يخب همزي خمل هنا زي تردين نيري حتى ابو خايب تايش ما قدر لي الى ابو خايب و ده اليو و ها ولا دي خايب ابو خاص تايش ما قدر لي ويدور بوي كيف سمعوا حرق يخونه يدلو لا انا ون ولا دينا خوينا ማለት ነው واحدهم نشوف عواي من الواحد خصويم كويلا والكسي سغا لي مولعو تايو قطلام لي سغا يولنا انا بزو مرغي سغا مرغي واي أوه يقولنا ينا سجى رجلنا نيوزا واي باي تاجر سيبلكم لو دعت تمرتك زعخولي غني خلي غني مرتين زوط الذي كانوا سر أنا تتوقع لي يسوي ده حسي يسوي رجل خير يسوي هاي سوي ده تمرتك خلي أتكلتيز بالعصبية عندي واه يتمهرنا يسوع يتمهرنا أنا حزق قدما يكفلي تمهر كويس توصلها قالت بزحت درفتات يوصلوا طعم بزحت درفتات يوصلوا صبوا ግን أنا بطعم ديسابوينت زغورن ነገራትኒ ወላ خنعلل ተለና ሕዚ ጥበብ ኣብ ቃልሲ ይኹን ኣብ ጸገም ይኹን ኣብ ሕሰም ይኹን ኣብ መከራ ይኹን ኣብ ኩሉ ዘይትካ ዓለም ንምፍላጥ ይኹን ነቲ ህዝቢ ንምብርታዕ ይኹን ኣድኹም ንምባል ጥበብ ዘይትካተር ኣለዎ ኢለ እዛመናነ
ኣብዚ ሓለፈ ቃልሲ ንሕና ዝተሳተፍናሉ ይኹን ኣብ 17 ዓመት ዝተገበረ ይኹን ወላ ኣብ ናይ ኢትዮ ኤርትራ ስነ ጥበበኛታት ተጋሩ ዘይትካ ሮል ነይርዎም ኢለ ይኣምን ኣብዚ ሕዚ ሰዓት ግን ትግራዋይ ከፊእዎ ተስፋሲኢኑ ብስደት ፋሕፋሕ ኢሉ ብዙሕ ነገሩ ግራኣትዎ ህፃውንቲ ቆልዑ ተስፋሲኢኖም ኣብ ትምህርቲ ኳስ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበሩ ወይኮነን ዘለዉ ትምህርቲ ዋላ በቃ ብጣዕሚ ታፍ ዝበሃል ነበረ ቆልዓ እቲ ናይ ኣብ ገዝኡ ዘሎ ነገር ያው ይተኣታተወ ይንዑን ወለዱ ብሉ ስለዘለና ስነ ጥበበኛታት ነበዮም ነይሩ ማለት ብእምኒ ታንክ ክንማርኽ ዝነግሩና ዝነበሩ ሕደግ ወረዲ ኢሎም ብዙሕ ነገር ንሜዳ ክንወርድ ዝደፋፍኡና ማለት ደፊኡ ብጥበብ ተደፊኡ ተቃለሰሉ ኢለ ኣምንና ዝሃንፁና ዝነበሩ ጽቡቕ ሞራል ዝኾኑና ዝነበሩ ብጣዕሚ ጽቡቕ ነገራት ዝሰርሑ ኣበዮም ነይሩ ሕዚ ንምንታይ ዘይነግሩልና ሕዚ ንምንታይ ጽቡቓት ግጥምታት ገጢሞም ዝሕሰም ዝመከራ ዝስደት ዝዓፀው ናይ ትግራይ ንምንታይ ዘይደርፍዎ ይስነድ እውን ኮይ ዘሎ ንምንታይ ኣበዮም ነይሩ ስነ ጥበበኛታት ተጋሩስ ብጣዕሚ ኣነ ኤክስፔክት ይገብር ነይረ በቃ ፍቅሪካ ኮይኑ ትደርፉ ኩሉ ኣብዚ ሕዚ ሰዓት ሲዕመት ኣንዛ ሓቃ እወ ሕዚ ኣነ እሱ ምናልባት እንዳሰማዕክዎ ክሳብ ትውድእ 8 ደቂቃ ወይ 7 ደቂቃ ተኾይና ክሳብ ትውድእ ንእሽተይ ናብኡ ክስታይ ክገብር ይኽእል እየ ግን ኣብ ምዕሩይ ኩነታት ዘየለኮስ ሰሚዐስ ሴንሱር ከይዘካ በቃ ኣይኸውንና ዝፍቅሪካ ገዲፎምስ ንምንታይ ፀገም ናይ ተጋሩ ዘይውጡልና ንምንታይ ዘይደርፉልና ደፊኡ መጽ ኢለ ለዝኹነታት ናይ ትግራይ ፀገም ዝለሓለፈ ነረ 50 ሰርቫይቭ ላጎም ነይሮም ማሊካሉ ናብራን ነይሮም ቆልዑ ነይሮም ሓዳር ቤተሰብ ነይሮም እሳቶም ባዕሎም ተጋድልቲ ነይሮም ጽቡቕ ኣብ ሓደ ደርፍታት ካብኡ ይኣታውዮም ተሰርሑ ነይሮም ማለት ይኽእልና ግን خديلس مكادي كادي احنا ما عندنا فقرات خاصنا بدحر ورحنا يصقم تصقم تحسست له خالص بقى لهونه زاو للات ابزو فيديوهات اللي ري الله تجرايس يحسب يحد حدا زن هو اميد بصوره تخكل يكون نحرام زينا نقصل خوينا ولا انا نقالسنا لله علم لا خاليلس معرك ما زي خنزس نا ايثيوبيا نا يوتيوب بعلس تقواصير وللس نا تجراي درفتاتيو بفيو بعل علس بقى تصقم لي هونه سنتايو زنا مرعا بقى نال فقري نال هونه بقى دس لونيكي هم مچوتون خاتستماورو احنا كل سمعنا كوز درفي جن لزي لخونه هم محبرسوي لخونه هم نوقع ساعات كنت حكينا كنوقعنا نبي ኤርትራን ከሰሜን ኮሪያ ጋር ማወዳደር ንቀት ይመስለኛል። ደግሞም ለአገሪቱ የሚገባትን ክብር አይሰጥም። ክቡራትና ክቡራን አሁን ወደ አዲስ አበባ ተመልሰናል። ከኤርትራ ነው አሁን በነጻነት መናገርና የልቤን መግለጽ እችላለሁ። በዓለም ላይ በተለይም በአፍሪካ ውስጥ በጣም ሚስጥራዊ ከሆኑት አገሮች አንቷ ስላላት አገር የተሰማኝን ሁሉ ልነግራችሁ እችላለሁ። በጣም የሚገርም ግንዛቤ አግኝቻለሁ። በአጠቃላይ ኤርትራ በኢንተርኔት ላይ በተለይም በዩቲዩበሮች መጥፎ ስም አላት ብዳስባለሁ። እነሷም አብዛኛውን ጊዜ የአፍሪካ ሰሜን ኮሪያ ያሉ የሚጠዋት እኔ በግሌ በጣም ንቀት ነው ብዳስባለሁ። እናም የአገሪቱን እውነተኛ ገጽታ የሚያንጸባርቅ አይመስለኝም። ብዙዎቻችሁ ብዙ የሰሜን ኮሪያ ቪዲዮዎችን እንዳያችሁ አውቃለሁ። እኔም ስለ አገሪቱ ብዙ ምርምር አድርጌያለሁ። እናም ሰሜን ኮሪያ ከኤርትራ ፍጹም የተለየ ታሪክ ያላት ይመስለኛል። ስለ አገሪቱ የነበረኝ ስሜትና ግንዛቤ በጣም ነፃ እንደነበርኩ ነው። የሚረብሸኝ ማንም አልነበረም። እንደ አስገብኝ የተመደበልኝ ማንም አልነበረም። ለምሳሌ አንዳንድ ጊዜ አስገብኝ እንዲኖርዎት ወደሚጠይቁ አንዳንድ አገሮች ይጓዛሉ። ስለዚህ ሁል ጊዜ አብሮት የሚሄድ የአገር ውስጥ ሰው ይኖራል። ነገር ግን ከዚያ በኋላ የት እንደነበሩ ምን እንዳደረጉ እና የጉዞ ፕሮግራሙ ምን እንደነበረ ለመንግስት ሪፖርት ያደርጋል። ስለዚህ ሁል ጊዜ ክትትል ይደረግቦታል። እናም ሁል ጊዜ ከአንድ ሰው ጋር ነው የሚጓዙት። ስለዚህ ነገር ግን በኤርትራ ሁኔታ ሙሉ በሙሉ ነፃ ነበርኩ። ማለቴ መጀመሪያ ላይ አስገብኝ እንዲኖረኝ ፈልጌ ነበር፣ ምክንያቱም በአስመራ ዙሪያ መጓዝ ፈልጌ ነበር። ነገር ግን አልተሳካም፣ ምክንያቱም አስገብኝ ዩቲዩበር መሆኔና ቪዲዮችን እንደምሰራ እንዳወቀ ወደ ኋላ አፈገፈገ እና የእሱ አለመመቸት ተሰማኝ። እኔ ቪዲዮ ስቀርጽና እዚያ ሲሆን ስለዚህ እሺ
ወደ ሆቴል ብቻ አድርሰኝ በሚለው ተስማማን እና ነገሩ በቃ በዚህ አበቃ። ከአንተ ጋር መጓዝ አልፈልግም፣ ምክንያቱም ያጋጠመኝን ሁሉ መቅረጽ እፈልጋለሁ እና አንተ ከእኔ ጋር መሆን ለእኔ አይጠቅመኝም፣ በተለይ መቅረጽ በማትፈልግበት ጊዜ እና የኔን የቪዲዮ ዘይቤ ታውቃለህ። እሱም ለ5 ለ10 ደቂቃ ያህል በአንድ ክሊፕ ያለ መቆራረጥ የሚሄድ ነው። ስለዚህ በካሜራ ፊት መሆን በጣም የማይመቸው ሌላ ሰው ከጎኔ እንዲሆን አልፈልግም። እንግዲህ ይህ የጉዳዩ አንዱ ገጽታ ነበር። ስለዚህ በነጻነት በተናጠል በአገሪቱ ከመጓዝ አንጻር ሙሉ በሙሉ ደህና ነበርኩ። ማንም አልረበሸኝም። አንድ ሰው ሁል ጊዜ እየተከታተለኝ እንደሆነ ተሰማኝ። በፍጹም ፖሊስ ወይም ወታደር በመንገድ መሃል አስኩሞኝ እዚህ አትቅረጽ አለኝ። በፍጹም ያየሁትን እያንዳንዱን ውብ ህንጻ፣ ባንኮችና አሮጄ ህንጻዎችን፣ የወፈራ ዳራሽን ወይም ሌላ ማንኛውንም ቦታ ያለምንም ስጋት ቀረጽኩ። እናም እንዳይቀርጽ የከለከለኝ ማንም አልነበረም። ባለስልጣናቱ ብቻ ሳይሆኑ ያገሩ ሰዎችም በጣም ተቀባይ ነበሩ። በእርግጥ በአንዳንድ ሁኔታዎች መቅረጽ እንዳልፈለጉ ማለትም እንዳልተመቻቸው ማስተዋል ይቻል ነበር። ፊታቸውን ይደብቁ ወይም መንገዳቸውን ይቀይሩ ነበር እና በምስሉ ውስጥ መሆን አይፈልጉም ነበር። ይህም ሙሉ በሙሉ የሚረዳ ነው። እናም ይህ የተለመደ ነው በሁሉም አገር ማለት ይቻላል። ሁሉም ሰው ካሜራ ወደፊቱ እንዲቀሰርበት አይፈልግም። ይህም ሙሉ በሙሉ የተለመደ ነው። ስለዚህ ከዚህ አንጻር ነፃ ከመሆን ራሱን ከመቻል አንጻር ከሰሜን ኮሪያ ጋር የሚወዳደር አይመስለኝም። በሰሜን ኮሪያ በኩል ነው ሁልጊዜ ክትል ይደረግቦታል። ሁልጊዜ ከአንድ ሰው ጋር ነዎት እና አብዛኛውን ጊዜ እንደ ቱሪስት እንደ ባዕድ አገር ሰው ነገሮችን እንዲለማመዱና ጥሩ ምስል እንዲኖሩት ብዙ ነገሮች የተቀነባበሩ ናቸው። ነገር ግን ለኤርትራ ሁኔታ ይህ አይደለም። ከሙስና አንጻር ምንም ሙስና አልነበረም የምለው በትልቅ ነጥብ ነው። ምክንያቱም የኢሚግሬሽን መኮንኖች፣ ፖሊስ፣ ወታደር፣ ማንኛውም ባለስልጣናት አንድ ሳንቲም ታይቀውኝ አያውቁም። በእርግጥ በከተማ ውስጥ ሲዘዋሩ ብዙ ልመናዎችን ያያሉ። በዚህ ሰዎች ወደ እርሶ ይመጣሉ። ነገር ግን ዝቅተኛ ገቢ ባለው ኢኮኖሚ ውስጥ ይህ የተለመደ ነው። ብዙ የሚቸገሩ ሰዎች አሉ እና ቀላል መንገዶችን ይፈልጋሉ። በተለይ ባዕድ አገር ሰው ሲሆኑ ቆልተው ይታያሉ እና ባዕድ አገር ሰዎች ያልተገደበ ገንዘብ አላቸው ብለው ያስባሉ። ያ ሰው ጥቂት ዶላሮችን እዚህና እዚያ ይሰጣል ብለው ያስባሉ። ስለዚህ ይህ የተለመደ ነው። ነገር ግን በአፍሪካ ውስጥ ሆኖ ዜሮ ሙስና መኖሩ፣ በጣም የተደራይም ስርዓት መኖሩ፣ በተለይም በኢሚግሬሽን አውሮፕላን ማረፊያ እንደደረስኩ በጣም ረጅም ሂደት ነበር ሚድሁት። ከአውሮፕላን ማረፊያ ለመውጣት ቢያንስ አንድ ካርስ ረዲካ ፋየቾትብኛል። ምክንያቱም አስቀድሞ የተፈቀደ ቪዛ ነበረኝ። ነገር ግን ማስተናገድ ነበረባቸው እና ፓስፖርቲ በዚያው ቢሮ ውስጥ ከእጅ ወደ እጅ 4 ወይም 5 ጊዜ ተላለፍ ነበር። ከዚያም በፓስፖርት ቁጥጥር ማለፍ ነበረብኝ። ከዚያም ማተም አደረጉ፣ ቪዛ አደረጉ። ለከፈልኩት ልክ ትክክለኛ ደረሰኝ ሳጡኝ። ለቪዛው ሳውስኝ የአሜሪካ ዶላር ከፈልኩ እና ሙሉ በሙሉ ይፋዊ ደረሰኝ ነበረኝ። ስለዚህ ማንም ተጨማሪ $5 አልጠየቀም። ማንም $10 ስጠኝ ከዚህ በፍጥነት አወጣሃለሁ አላለም። እንደዚህ ያለ ነገር የለም። ስለዚህ ትልቅ ነገር ይመስለኛል ሙስና አለመኖሩ። ካጋጠሙኝ አዎንታዊ ነገሮች አንዱ ነበር እና ይህንን መጥቀስ ያለብን ይመስለኛል፣ በተለይም በዚህ የአፍሪካ ክልል ውስጥ በመሆናችን። ስለዚህ ከኤርትራ በኩል ይህ በግራሽ ችግር አልነበረም።